ሰላም ጥዕና ሃበልና ዝኸበርኩም ተኸተልቲ ድምፂ ወያነ እዚ ምድላው እዚ ኣብዚ ዓለምና ኣጋጢሙ ዘሎ ናይ ቫይረስ ኮረና መበገሲ ብምግባር ብዝተፈላለዩ ኣገባባት እናረኣናዮ ኢና ንርከብ። ቫይረስ ኮረና ካብ ቻይና ተበጊሱ ናብ መላእ ዓለም ክባፅሕ ከሎ ናይ ባዕሉ መግለፅታት ነይርዎ። ሃገራት ንቫይረስ ኮረና ንምክልኻል ዝወስድኦ ስጉምታት ኣብ ግምት ብምእታው እቲ ሕማም እናቐነሰ ዝኸደሉ ኣገባባት ዝረአየለን ሃገራት ኣለዋ። ብልክዕ እውን እቲ ቫይረስ እናተላበደ ናብ ዘስግእ ኩነታት ዝበፅሐለን ሃገራት ኣለዋ። ናብ ኢትዮጵያ ክንመፅእ ከለና ድማ እቲ ምልክታት ተራእሎ እንድሕር ካብተን ካልኦት ሃገራት ዘይተማሂርሉ ግና እቲ ሓደጋ ዝኸፍአ ክኸውን ከም ዝኽእል እውን ዝትንበየሉ ነገራት ንርኢ ኢና። ንሎም ማዓንቲ ኣብቲ ሳይንሳዊ መዳያቱ ንምርኣይ ኣይኮነን ኣብቲ ናይ ምስ እምነት ተኣሳሲሩ ግን ኣብ ግምት ክኣቱ ዝግብኦ ቅዱስ ሲኖዶስ ዘውፅኦ ኣዋጅ ኣሎ። ንሱ ኣብ ኣተገባብራ ዘለሉ ከይዲ ንምርኣይ ክንፍትን ኢና። ብኡ ተጓዛጊዙ እውን እቲ ዘሎ ጉጉይ ኣካይዳን ንቐፀል ድማ ክግበር ዝግብኦ ነገራት እውን ንምሕባር ዝዓለመ ምድላው ክኸውን ነዚ ከም መብሪ ዝህቡና ድማ ጋይሽ ዓዲምና ኣለና ካብ መንፈሳዊ ኮሌጅ ቅዱስ ፍሬሚናጦስ ኣቡነ ሰላማ ከሳቴ ብርሃን ክልተ ጋሽ ዓዲምና ኣለና። ብየማናይ ገጽ ዝርከብ ጋሻ መጋቤ ብርሃናት ተስፋ ይሃድራ ይበሃሉ። ዲን መንፈሳዊ ኮሌጅ ቅዱስ ፍሬሚናጦስ ኣቡነ ሰላማ ከሳቴ ብርሃን እዮም። ብተመሳሳሊ ካብኦም ቀፂሎም ዝርከቡ ናብ ጫፍ ዘለው ድማ መምህር ዮሃንስ ገብረ ሂወት ይበሃሉ። ኣብ መንፈሳዊ ኮሌጅ መምህር ኮይኖም እዮም ዘገልግሉ ዘለው። ብተወሳኺ ድማ ኣቦ መንበር ማሕበር ምሩቓት ነገረ መለኮት ትግራይ እዮም። ናይ ሎም ዓንቲ ቀንዲ ትኩረትና ዝኸውን ዘሎ ብመንፈስ ወይ ብናይ እምነት ተኸተልቲ ናይ እምነት ኣቦታት ከምኡ ድማ ምእመናን ኣብ ግምት ክኣቱ ዝግብኦ ናይ ቅዱስ ሲኖዶስ ውሳነ እውን ተኸቲሉ ኣብ ኣፈፃፅማ ዘሎ ኩነታት እውን እንታይ ከም ዝመስል ንምርኣይ ኢና። ጋይሽና ናብ ስቱድዮና መፂኹም ምስቲ ዘለዕል ናይ ርእሲ ጉዳይ ናትና እጃም ክነበርክት ኢና ኢልኩም ሰናይ ፍቓድኩም ስለ ዝኾነ ብሽም ተመልከቲ ብጣዕሚ ኢና ነመስግነኩም። ቫይረስ ኮረና ሕዚ ተኸሲቱ ዘሎ እዩ። ታሪክ ምልስ ኢልካ ምርኣይ ከድሉ እዩ። ብዙሓት ንዓለምና በቢ ዘመኑ ስጋኣት ዝኾኑዋ እንተስ ብቫይረስ ዝመሓላለፉ፣ እንተስ ብባክቴሪያ ዝመሓላለፉ፣ እንተስ ብካልእ ዝመሓላለፉ ፀገማት ናተረእዩ መፅኦም እዮም ኣብ ታሪክ ዓለም። ብልኩዕ ካልኦት ሰብ ስራሕ ዝበሃሉ ፀገማት እውን ነይሮም እዮም። እዚ ክንገብር ከለና እቶም ሰብ ስራሕ ኮነ ብተፈጥሮ ዝመፁ ፀገማት ኣብ ዓለም ክጋጥሙ ከለዉ ንዓኣቶም ዝእለየሎም ዝሕለፈሎም መንገድታት እውን በቢግዜኡ ምስ እምነት ኣሳሲሩ ናይ ባዕሉ ታሪካዊ ዝኾነ ማህደር ክህልዎ እዩ ነይሩ እውን እዩ። ሕማማትን ቫይረሳትን ካልኦት ሰብ ስራሕ ነገራትን ከጋጥሙ ከለዉ ብኸመይ እዩ እናተሓለፈ መፅኡ? ከም ናይ እምነት ትካላት ከም ቤተ ክርስቲያን ካልኦት ናይ እምነት ትካላትን ከ ኣብዚ ብኸመይ እየን እናመከተኦ መፅአን? ብግንዛበ፣ ብምክልኻል፣ ብጥንቃቐ፣ ብካልኦት ክኸውን ይኽእል። ካልኦት ምስ እምነት ተኣሳሲሮም ንሪኦም ነገራት እውን ክህልዩ ስለ ዝኽእሉ ብኡ ክንጅምር እሞ እሺ ቀኒለ ዓለምና ወዲ ሰብ ከም ሰብ ካብ ዝፍጠር ጀሚሩ ብዙሓት ፀገማት ፈተናታት እናሓለፈ መፅ እዩ። ፀገማት ኣብ ዝሓልፈሉ ግዜ ያው በቢደረጅኡ ዝተፈላለዩ መፍትሕታት እውን ነይሮም እዮም። መጀመርያ ያው ወዲ ሰብ ክፍጠር እንተሎ እግዚኣብሄር ብናይ ባዕሉ ኣርኣያን ኣምሳልን ኣኽቢሩ ናይ እግዚኣብሄር ክብሪ ወራሲ ገይሩ ፈጢርዎ ብድሕሪ እቲ ናይ እግዚኣብሄር ፍቓድ ብዘይምእዛዙ ውድቀት ወይ ሓጢያት ዝበሃል ነገር መፅኡ ናይቲ ኩሉ ፀገም ኣብ ዓለም ንሪኦ ዘለና ሰብ ስራሕ ይኹን ብተፈጥሮም ዝተፈላለየ መንገዲ ምንጩ ያው ከም ሃይማኖት ናይ ወዲ ሰብ ውድቀት እዩ ዝብል እዩ መበገስ ዝውሰድ ማለት እዩ። ብድሕሪኡ ካብዚ ዝምንጭ ይኹኑ ብናይ ውልቀ ሰባት ሓጢያት ክኸውን ይኽእል ኢብን ከም ማሕበር ከም ህዝቢ ዝተፈፀሙ በደላት እውን ኣጋጥሚዮም እዮም። ለምሳሌ ብዘመነ ኖህ ዝበሃል ወዲ ሰብ ከም ሰብ ሓጢያት ዝሰርሐሉ ኣብ ልዕሊ እግዚኣብሔር ዝዓመፀሉ ግዜ ስለ ዝነበረ ናይ ጥፍኣት ማይ ዝበሃል መፅኡ ብዘይካ ኖህ ምስ ደቁ ኩሉ ሰብ ከም ሰብ ዝተፀረገሉ ኩነታት ነይሩ። ኣብቲ ግዜ ንሱ ኖህ ዝደሓነሉ መንገዲ ናይ እግዚኣብሔር ጥበብ ነይሩ። ካብቶም ሓጢአተኛታት በደለኛታት ሰባት ኣፍታ ክድሕነላ ዝኽእል መዕቆቢ መርከብ ተዓቂቡ ክድሕን ገይርዎ እግዚኣብሔር። ቀፂሉ ሰዶምና ጎሞራ ዝበሃሉ ሃገራት ኣብ ልዕሊ እግዚኣብሔር ዘይንውር ዝኾነ ምስ ተፈጥሮኦም ዘይስማዕማዕ ባህሪ ማለት ግብረ ሰዶም እንብሎ ፈፂሞም ኣብኡ እውን ጥፍኣት ናይ እግዚኣብሔር መቕሰፍቲ ወሪዱ ዘጥፍኦሉ ኩነታት ነይሩ።
ግን ካፍቱ ማዓት ንሱ ሰባት ደሞ ወለው ሎጥ ዝበሃል መስሰወይቱ ካፍቱ ማዓት ክወጽ ከም ዘለዎ በእግዚአብሔር ተነግርዎ ተመሊስኩም ተሪኢኹም ዋነታ ናይ እግዚአብሔር ማቕጻዕቲ ግን ንስኹም እውን ክትቅጽዑ ኢኹም ዝብል ትእዛዝ ሂቦም ስለ ዝነበረ እግዚአብሔር ሰበይቲ ሎጥ ዓደይ ሃገሬታ ኾን ኮይና ቆላሕ ምስ በለት ናይ እምኒ ጨው ኮይና ይብል ቅዱስ መፅሓፍ ማለት እዩ እናዚ ከም ህዝቢ ዝተበለ ድሓር ኣብ ዘመን ዳዊት ንጉስ ከም ንጉስ ኮይኑ ብእግዚኣብሄር እናተደገፈ ብእግዚኣብሄር እናተመርሐ ብዙሕ እስራኤል ትበሃል ሃገር እግዚኣብሄር ናይ ባዕሉ መንግስቲ መግለፂ ገይሩ ዝመረፃ ሃገር ነይራ እሳ ኣብ ዝመርሐሉ ግዜ ዳዊት በዝሒ ህዝቡ በዝሒ ሰራዊቱ ፈሊጡ ኣብ ልዕሊ ካልኦት ሃገራት ዘለዎ ርእሲ ሃያልነት ንምርጋፅ ህዝበይ ክቆፅር እየ ዝብል ሓሳብ ኣምፅ እዩ ኣብ ናይ እግዚኣብሄር ሓይል ኣብ ክንዲ ምትእማን ናብ ናይ ባዕሉ ሓይል ምትእማን ኣብ ዝሓሰበሉ ግዜ ዳን ዝበሃል ነብይ ልኢኹ እግዚኣብሄር ንዒካ ብናይ ባዕልኻ መንገዲ ክትከል ስለ ዝደለኻ ቐፅዐካ እየ ሰለስተ ዓይነት መቕፃዕቲ ምረፅ ሓደ ኢልዎ ሓደ ሰለስተ ዓመት ረሃብ ወይ ሰለስተ ዓመት ሰለስተ ወርሒ ብናይ ጸላኢ ስደት ጸላኢትካ ክሳድዱኻ ወይ ከዓ ሰለስተ መዓልቲ መቕሰፍቲ ቸነፈር ከም ዝሀ ዘጋጢሙና ዘሎ ብሕማም ማለት እዩ ካብ ዳዊት ዝወሰዶ መፍትሕታ እዩ ሰለስተ ዓመት ረሃብ እውን ከቢድ እዩ እምነ ረሃብ ወፅም የህይሰነ በኩናት መዊት ከም ዝበልዎ ሃዋርያት ሰለስተ ዓመት ብጥሜትን ብችግርን ምንባር ከቢድ ስለ ዝኾነ ኣይመረፆን እቲ ሰለስተ ወርሒ ብጸላእቲ ምስላት ደሞ ያው ሰብ ጨካን ክፉእ እዩ እሞ እሱ እውን ኣይመረፆን ኣብ ኢድ ሰብ ካብ ምውዳቐስ ኣብ ኢድ እግዚኣብሄር ምውዳቕ ይሐሸኒ ካብ ዝብል ዳዊት እንታይ መሪፁ ሰለስተ መዓልቲ ሕማም ክመፀም ሞ ከም እግዚኣብሄር ከም ዝገበሮ ክገብር እዩ ኣብዚ ግዜ እዚ ኣብ ሰለስተ መዓልቲ ልዕሊ 70,000 ዝኣኽሉ ሰባት መይቶም ማለት ስለዚ ኣብ ታሪክ ዝተፈላለዩ ናይ ሕማም መቕሰፍቲ ኣብ ወዲ ሰብ ከም ዘጋጠሙና እቲ ሕማም ቀሊል ተገይሩ ክውሰድ ከም ኣብ ሰለስተ መዓልቲ 70,000 ሰብ ዝቐትል ኣብ ታሪክ ኣጋጥምና ንብል ኣለና ሕዚ እውን ካብኡ ብዘይተፈለየ ብዘይተነኣኣሰ መንገዲ ብኣማይቲ ኣሸሓት ሓሚሞም ይበሃል ኣለው ብዓሰታት ኣሸሓት ሞይቶም ይበሃል ኣለው ስለዚ ከምዚኣት ኩነታት ነይሩ እሞ ዳዊት ብድሕሪኡ ግን ዝበደልኩ ኣነ እያ ብናተይ በደል ህዝቢ ክቕፃዕ የብሉ ክጠፍ የብሉ ናተይ መንግስቲ ውሰድ ኣጥፍእ ኢሉ ንስሓ ኣትዩ ዝተመለሰሉ ኩነታት ኣሎና እቲ ናይ ዳዊት ሓያልነት ምንም ከድሕኖ ከምዘይኽእል ሰብ ብሓይሊ ወታደር ወይ ብካሊእ ካሊእ ብሰብ ስራሕ ብዝኾነ ነገር ክተኣመን ከምዘይብሉ ዝተምሃረሉ ነይሩ ዳዊት ማለት እዩ ኣብ ቅዱስ መፅሓፍታ እዩ ዝብል እይድህን ንጉስ በብዝሃ ሰራዊቱ ወይ ኣርብህኒ ሃሰተ እያ ይድህነ በብዝሃ ሃይሉ ዝብል መዝሙር ኣሎ እዚ ኣብ ዝህዚ ዘመን ባይ ዘወይ ብዙሓት ርእሰ ሃያል ሃገራት ዝበሃሉ ናይ እገለ ዓዲ ሕማም እዩ ናይ እገለ ፀገም ይላበሉ ናገሩ ፀኒሖም ባዕላ ኣሜሪካ ንባዕላ ኣብዚ ህዚ ግዜ ካብ ምድሪ መፍትሒ ስኢና ኢና ካብ ሰማይና እምበር ናብ ዝብል ዓለም ከም ዓለም ህዝቢ ከም ህዝቢ ናብ እግዚኣብሄር ገፁ ዝመለሰሉ ኩነታት ከም ዝተፈጠረ ኢና ንርዳእ ማለት እዩ ክሮም ምስኣ ጎዛ ጉዜና ክንከዳ ኢና ይቕኒኢሉ መምህር ዮሃንስ ናብ መጋቢ ብርሃነ ተስፋ ያደረ ክምለስ እሞ ሕዚ ካብ ታሪክ ንምሃሩ ነገር ኢና ከም መበገስ ንገብር ኣለና ቅድም ኢሉ ብመምህር ዮሃንስ ዝተገለፁ ነገራት ኣለው እቲ መልእኽቲ ዝሰምዐ እሞ ከዓ ዝተጠንቀቐ ተግባራዊ ዝገበረ ይድሕን ነይሩ ናብ ሕዚ ስኻቶም መምህራን ናይ መንፈሳዊ ኮሌጅ መምህራን እውን ኢኹም ነገራት ብምርምር ናይ ምርኣይ ዕድል እውን ኣለኩም ቶም ሓደ ቶም መልእኽቲ ዝሓልፈሎም ብመንፈሳዊ መልእኽቲ ዝሓልፈሎም ኣገባባት ብኸመይ ኢኹም ትርድእዎም ናብ ምእመናን ዝወርደሉ ኣገባባት እንታይ ክኾን ይኽእሉ ብቐጥታ ኣብኡ ዘለና ረዳዳ ምስእታ ሒዚ ካብ ታሪክታ ኢና ንምሃር ብኸመይ ኣገባባት እዩ እቲ መልእኽትታት ይወርድ ነይሩ ተባሂሉ እዩ ዘመን ካልኣይቶም ንምጥንቃቕ እቲ መልእኽቲ ሰሚዖም ንምጥንቃቕ ይኸድዎም ዝነበሩ ጥበባት እቶም ዝድሓኑ እንታይ ዝገበሩ እዮም እቶም ዘይድሓኑ ብምንታይ ዘንፀባርቀዎ እዮም ዝብል ነገር ኣጠናኺርካ ክትገልፀሊል ለየ ካብ ታሪክ ንምሃረ ነገራት እሺ ዓለምና ከምቲ ዝተገልፀ በቢዘመኑ በቢእዋኑ መልክዑ እናለዋወጠ ፀገማት የጋጥምዋ እንድ ኢትዮጵያ ሃገርና እውን ኣብ ዓለም ከም ዘላ
ሃይማኖትና ቤተ ክርስቲያን ናውና አብዚ ምድርዝ ስለዘላ አብዘ ጋጥሙዋ ተጋንፎታት ወይ ከምዚኦም ዘወሉ ከበድቲ መንገድታት እቲ ቁፅር ሓደ መፍትሒ እቲ እግዚኣብሔር ዝብሎ ምስማዕ እዩ። ኖህ ዓለም ክትጠፍእ ምዃና እግዚኣብሔር ነጊርዎም እዩ። ብማይ ኣይ ክትጥልቕለቕ እያ ዓለም ክትጠፍእ እያ ኢሉ ነጊርዎም እዩ። ብኡ ልክዕ እውን ኖህ መርከብ ክሰርሕ እግዚኣብሔር እዩ ኣዚዝዎ። ከምዚኣ ዝበለት መርከብ ስራሕ፣ ከምዚኦም ዝበሉ እንስሳት ፍጥረታት ናፍታ መርከብ ኣእትዉ፣ ናይታ መርከብ እውን ቁሞታ ብዝመትር ንውሓታ ጎድና ወርዳ መስኮት ባበይ ክኸውን ከም ዝግብኦ እዚ ኩላ መምርሒ እግዚኣብሔር እዩ ዝሃቦ። እሺ ኢሉ እዩ ሰሪሑ። መጀመርያ እቲ እግዚኣብሔር ዝብሎ ነገር እሺ ምባል እዩ እቲ ዝቕድም ማለት እዩ። ንምድሓን ንምምላጥ፣ ካምዚኦም ዝበሉ ከበድቲ ፀገማት ንምምላጥ እግዚኣብሔር እንታይ ይብል እዩ። ምስቲ ፀገምሲ እግዚኣብሔር ኩል ግዜ መውረድ ይህብ እዩ፣ መውፅኢ ይህብ እዩ፣ ትምህርቲ እውን የምህር እዩ። እና መርከብ ናይ እግዚኣብሔር ቃል ብምስምዑ ኖህ መርከብ ሰሪሑ። እቶም ካልኦት ነይሮም እዮም ምስኖህ እኮ ብዙሕ ህዝቢ ነይሩ እዩ። እንዲያም እንታይ እዩ ዝብል ኣይኮነ ዶም መርከብ ክሰርሑስ ንሶም ይበልዑ ይሰትዩ ይጭፍሩ ነይሮም እዩ ነቲ መምርሒ ይተቐበልዎ። ኖህ ግና በታ እግዚኣብሔር ዝኣዘዞ ትእዛዝ መሰረት ነታ መርከብ ሰሪሑ ካብ ሞት ኣምሊጡ ማለት እዩ። ሕዚ እውን ካብ ሞት ምምላጥ እንዴት ዋና ዓላማ ከመይ ኢልና ነምልጥ እዩ። ካልኦት ታሪክ ክንርኢ ከለና እውን እቶም ቅዱሳን ኣቦታት እቶም ናይ እግዚኣብሔር ዝበሃሉ ኣብ ሓደጋ እዋን ናይ እግዚኣብሔር ድምፂ ከመይ ይሰምዑ ነይሮም፣ ከመይ ኸ ካብ ሞት ዮምልጡ ነይሮም እንተኢልና ናብ ሃዲስ ኪዳን እውን ክንመፅእ ከለና እኖና ቅድስቲ ድንግል ማርያም ንጎይታና ንመድሓኒና ንኢየሱስ ክርስቶስ ኣብ ዝወለደትሉ እዋን ሄሮድስ ዝበሃል ናይ እስራኤል ንጉስ ነቲ ህፃን ክቐትሎ ይደሊ ነይሩ ንክርስቶስ። ናይ እግዚኣብሔር መልኣኽ ብሕልሚ ንዮሴፍ እቲ ንጉስ ነቲ ህፃን ክቐትሎ ይደሊ ደሊ እሞ ተላዒልካ ናብ ግብፂ ህደም ኢሉዎ። ዮሴፍ ከዓ ካብ ድቃሱ ምስተስአ ንጉሆ ንመቤታችን ቅድስት ድንግል ማርያም ሒዙ ንሳው ንወዲ ሓዚላ ናብ ግብፂ እያ ዝሃደመት። ታይ ንምምላጥ? ሞት ንምምላጥ ማለት እዩ። ናብ ግብፂ ከይዳ ኣብ ግብፂ 3 ዓመት ተቐሚጣ ማለት እዩ። ኣብ ስደት ዘይተሰደቱ ኣብ ዓዲ ዝነበሩ ህፃናት ግን ምናልባት በሽዕቲኡ እዋን ክርስቶስ 2 ዓመት ገይሩ እዩ ዝብል ኣማኸርቲ እውን ነጊሮሞ ስለ ዝነበሩ ነቲ ንጉስ ነቶም ትሕቲ 2 ዓመት ዝነበሩ ህፃናት ጨፍጪፉ ቀተሎም እዩ ዝብል። እዚ ኣብ ሃዲስ ኪዳን ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 2 ንረኽቦ ታሪክ እዩ። ስለዚ መቤታችን እኮ ቅድስቲ እያ፣ ንፅህቲ እያ። ክንደኣ ብንፅህናኣ ብድንግልናኣ ብትሕትናኣ እንምክሐላ ካልእቲ የላን። ንሳውን ክወዲ ሓዚ ላይ ኣልተሰደደት እንታይ ንምግባር? ሞት ንምምላጥ ማለት እዩ። እዚ ከዓ መን ኣዚዚ እግዚኣብሔር ኣብቲ መልኣክ ሓዲሩ ብሕልሚ እቲ ንጉስ ክሻዕ ዝመውት እሞ ተመለሱ ክሻዕ ዝብሎም ከዚ እውን መልኣክ ክሻዕ ዝእዝዞም ኣብ ግብፂ ድኦም ኣብ ስደት እዮም ዝነብሩ ነይሮም ማለት እዩ። ስለዚ እቲ ናይ እግዚኣብሔር ቃል ምስማዕ እዩ እቲ ካብ ሞት ንምምላጥ ካብ ሓደጋ ንምምላጥ ትፍቱን መድሓኒት ማለት እዩ። እግዚኣብሔር ኩል ግዜ የናገር እዩ። ኣብዚ ከዚ ከዚ ኮሮና ዓለም ኣንቀጥቂጡ ዘሎ ዓለም ብዓባያቶም ምኩሓት ሃገራት እውን ዝትሕዝዎ ዝጭብጥዎ ስኢኖም ኣለዉ። ምናልባት ነቢዩ ኢሳያስ ብትንቢት ዘቕመጦ እኮ ነዚ ከዚ ዘመን ዝምጥን እዩ ኢለ ዝኣምን። ነቢዩ ኢሳያስ እንታይ ኢሉ መሲል ካብ ኣብ ምዕራፍ 20 ቁፅሪ 26 ኣብ ምዕራፍ 26 ቁፅሪ 20 ቅርታ ህዝበይ ኢሉ ናብ ገዛኻ እቶ ገዛኻ እውን ዕፆ ማዕፀኻ ዕፆ ኣብ ውሽጢ ገዛኻ ተሓባእ ናይ እግዚኣብሔር መዓት ክሻዕ ዝሓልፍ ኣብ ገዛኻ ተሓባእ እዩ ዝበለ። እዚ ዝናገር ዘሎ እግዚኣብሔር እዩ። ኣብ ነቢይ ሓዲሩ እቲ ነቢይ ንህዝቢ ይናገር ኣሎ ማለት እዩ። ስለዚ ሕዚ ንሕና ኣብ ገዛኹም ኹኑ ኢና ንበሃል ኣለና። ንምንታይ? ካብ ሞት ንምምላጥ፣ ካብዚ ሓደጋ እዚ ንምድሓን። እዚ ከዓ ዝብሉ ዘሎ እግዚኣብሔር እዩ። ስለዚ እቲ እግዚኣብሔር ዝብሎ ምስማዕ እዩ እቲ ፍቱን መድሓኒት። ተማህለሉ ክብለና ተሎ ምምህላል፣ ፀሎት ግበሩ ክብለና ተሎ ፀሎት ምግባር፣ ናብዚ ኩዱ ክብለና ተሎ ምኻድ፣ ኣብ ገዛኹም ከፈሉ እሺ፣ ናብ ካልእ ዓዲ ኩዱ ተዝብለና እውን እኮ ናፍቲ ሞት ዘይብሉ ዓዲ እውን እኮ ተኸያድ እዩ ማለት እዩ። ስለዚ እግዚኣብሔር የምህር እዩ ብቅዱሳት መፅሓፍቲ ቢሉ ስለ ዘምህር ኣብ ቅዱሳት መፅሓፍቲ ዝተቐመጡ ሓሳባት ብግቡእ ምርዳእ እዩ ዘድሊ ኢለ እየ ዝኣምንና እቶም መፅሓፍቲ እውን እዚኦም ዘምህሩ ያቕኒለይ መገብርሃን ተስፋየ
نفتا ناي حزي كنمص خلنا كورونا فيروس او تشاينا تراي كاب زبال املع بزحات هاجرات عالم كلها بتكلو بزحات هاجرات كلاني تنقالني رنين قالين باقلينا نيري اسل زنبرا دحر نبعلن تخاس يعتلا بين مسمص اون قالن زغير لهم زلو عنتو انت قلتوني رقمهم ودب تعنا عالمون بعلو بزعبا زفيروس زي مجلس تسهاول نغيرو مجلس راح كيخونه كملكتات جميرو تحركمي كملكه لخلون زهاو نيرو نعوس عيبو هجراتنا نيا معلن وسنتاتنا وسنا قالين برني عصوا قالين حزبنا بغزو خصنا قومتات وسنتات نيرو دحر اسفحنا خنرينا مس حزل لخنتات مالتي نغرغن فيروس كورونا نسخاتو ناي منفسا كلج ممهرانيكم تامنت تقبلوا ياهم بمرمر تنكيرون بولكع ثم مؤمنان كان موت زدحن له منجدي زحشه بزخونه منجدي تناديو يهم ني فيروس كورونا خم يهم تردو ردي تاع فيروس كورونا تايز مثل باختو مزلو ردي تزبل كنبل ممريانس منجو تايو كابيو زبل تدخل نغرات زمرمر اغزابير تزفلطو معناتي كن از نغر زي تفطيرال كفطرتلو اغزابير عالم بچكان خطفا ايدل يا مقرش عالم فصام له نبعل زوسدل يو كن سبنا مچفچاف سبنا مطفا خيد يكون تخيد نسون ديام امنتي غويتا تلون على ولو ما بامنت نصبيه نغير ينبر سب زرئنا مچفچاف زرئنا مطفا زرئنا مصنات كونتات يكون انتم مصات نو له معناتي فلذي اغزابير كابن غبرو خابزل كونتات كاب حطيات زمص مقصف سنت زيكوينو سب كم سب زر خم زر خطف خوني لزم صو نغير ايكونن كابي مصيون تايو بزبل ان اغزابير نغدفو اغزابير كن زي نغير دي تخسيتو الله كمي كنكلا خلو نخل كن ود سب لباو خوينو نا اغزابير مسل نا اغزابير لباو نت كهلوت حيزو سلاس تفطرا نت استفطرا صقم كمي كم زت انا غدو كمي كم زحلفو كن بنا يبعلو صارن بنا اغزابير رديتم تمفتحي الله كل جيزه مفتح زي صقم اغاطيمو ويم امصي يفلتن بزرزر كنرينا ايوه دافتن مفتحات ماشي سلازي ابو تايو بحريات نايت فيروس اندحر تردينا خوينا كم بحرياتو اينا خنت انا غدزكم كل نجر كم بحريات هتفد حوي مقاصل سلازي خونا انا امان يمو او حو اي قاصي كلا حويت انا حويت ماي قلايات وي وحج ندرس وسادايو اماناي يمو ببحري موساد موحاطي ماي بحري سلازي اما انا امان يمو من ما يغود انيلكا نار خلا ما يته نابزو خونه غودا انجر ايتاتن انديام حدا غزي كاب قدس مصحف غويتانا من حيتنا يسوع كريستوس نزي حديث كده نابز مسروتو لغزي 4 معلتي صيمو 4 معلتي 4 ليت صيمو بسيطان تفتيني كافتن فتنات حدا اب يروساليم بيت المقدس وصيو سيطان تايلو نسخاس ود اغزابير يتبللخا ود اغزابير انت وين كاسي ملائخ ملائك اغزابير ليخا كيتعنا افك يود خلعل اي خحزو اي زبل قال لهم مو ندحر ود اغزابير كون كاس كاوزي صدف مو ملائك تتدحنا كخري لو ناملخ كان اغزابير ايتفتاتن نو زبل دغمو قالو ላብ ገደል ሲ ከመገይረን አርኹ ኸአቲ ስለ ገደል በባህሪው መጽደፋይ ሰባራይ ቀታላይ እዚ ቫይረስ እዚውን ባህሪያቱ ትክክል ሰባት ተረዲኦም እንታይ እንተገይረን አይና ኸጎድእና ንኸል ስለስተፈለጠ ከም ባህሪው አብ ገዛና ብምኻን ቫይረስ ዝተሐላለፈሉ መንገዲ ንኸይተሐላለፈና ነፍስና ብምክልኻል ካፍተ ሓደጋ ምድሓን ከምንኸል እዚ ሃይማኖታዊ ለባውነትን በር አብ እምነት ደካማነት ዘርኢ አይኮንና ከም ባህር ናይት ቫይረስና ክንከዶን ክንፈትሖን ዝግባ ዝብል በዚ እየዝርድኦ ማለት ምናልባት ምስ ባህሪ ናይት ቫይረስ ከም ኢና ንርድኦ ዝብል ዝተወሰነት ውስሆ ነገር ታሊካ ንድልኩ ያካ ኮሮና ቫይረስ ያው ተመሓላለፋይ ቫይረስ እዩ ካብ ሰብ ናብ ሰብ ዝመሓላለፍ ዘሎ ቫይረስ እዩ እዚ ከዓ ሓደ ሰብ ክንጥስተሎ ይኹን ክስዕል ከሎ ወይ ካብ ሰውነት ፈሳስቲ ክውፅእ ከሎ ነቲ ካልእ ኣካል እንተነኺእዎ
سبق عيلك كم مالتي سلازي بفتنة تونيتي نايم التحلاف عقمو فتاني انت قاتيون نمكل خالون نمكل صارون عروي زخبت في الله يخعى مسناي ايتيوبيا ويان عمس اسعى بهلن هايمانتن توفيت انت تحيزو مالتي بمسارتو تقاراني نحنا شخزي تحققفو تسعى عمو تحققزو تدقاقفو حبرو سمرو ناب حدا تأكو زبلينا ولا بهاي مانوت ولا بخلق نووج إذا قلنا نزت قرانيت فيروس بعلو مالتي ما كاب أي فوتين من خخ أي فوتين هنا تو حدث نتحدث حمام قوي نتحدث وتنخي هو تحمام بقد تا يحلف الله مالتي نابتسم سلزي بهاريو مسنا يتبقى يعني بهلي تقراني قوي نجنينا يزلنا حلف حلفين مسنا هاي مانوت مسنا هاي مانوت بهلناهم نبيت كريستيان مخاد عقوب حبار أبل بحبار إينو يرتبه لنا مزاز أنا عند حزن مرعى تسكر كريستنا وزتر فمالتي إذا كن نزيعهم كلهم ذكرني ما إكابة يفوتن خمسة ترحقنا زلنا أنت أساس لعل حد متر حد متر لعلوينا خن الرحق نخل قدم سبحي خا سلامي خا سعيم خا إخات صدو حزب بزل خا إخا سلام طوله برحقات مناتو نايتي فيروس بهري من خا عند حرزي دلي مدحانيتو مرحاقي سلازي كورونا فيروس خمسة عينت تلابا داين كافتي نا ايتيوبيا يعني بهلون تقارانا يون سلازو خونا كم تا ممر يوهانس بلا ككم بهرو اي خاتا تتنقو غمانتي ككم بهرو نت بهرو مسارة غيرنا عينا نحناون نت فيروس امكل خان نركا مالتي يعني لي زهركم تخطاتلتي مدلاو تمتويانا تكاتلو زلهم مس فيروس كورونا تاساسيرو علم لخاو حدقا خوينيو زي علم لخاو حدقا زي نكالا خلالو ميلاتات دماء استفالة لو يمسخون زلو كافتو مكالا خلال اقاوات زبهالو تم حدتي ناي مسوات زلكا مكرراب فنتت مبال تريتكا محلاو تم محوراو مستقاوراتنا زبهالو كساو حزي كم تقا نرئم زنارنا نقزيو تطوو بيلنا فنتت نبلالو ونقراتون كم زخونا نتحبرا تصانيحيو إذا ما بقى سبب قرد ما أب منفسه كوليج كدوس فريم ناتوس أبو سنابا كسيت إبراهيم ممهران زخانو هنا أجايشنا أجرنا بمن صرت أمنت بمن صرت نايت فيروس بحري تأسسيرو خمي جيرنا هنا أمنتنا نحلنا بحري نايت فيروس تردينا كنكلا خل نخل كابزي فيروس زمس أحد جاب بخمينا خنا ملت نخل زبل مس ناي تارك نتأسرنا مستي امنتنا زفقدو صقاتات السخه كمي غيرنا هنا كنت غوروز جبنا بخميه جباب طلب لحتو سيخو اي خكون زقل زيلنا نواقع زلنا اغايشنا مغاي برهانات صفاي هدرا كوم دما ممر يوحنس غبري هوتيوم كلتيوم كاب منفسه كوليج قدوس فريمناتوس ابن سلامه كسيت برانيوم مزيوم مزلو نقصنا ينركب وغنا هنقصل تلنا تي فيروس كورونا كاب ممصا تاساسيرو اوارح غيرلو بزح نجارات نسمع لنا بموت زقلت بحدش لبدا زقلت أب ستنكقة هجراتن محور سفن دما ندحرش زملا سلو نر لنا زي ننأي وعلو مغنيات كل اللي خالي زما بقص بمقار كدسينا دوس زوتو أواجهلو كم هجر زوت سلو كم كل اللون بتما سالك وما بقص بمقار زوتو أواجهت سلو أبز أتم تحدى بيت كريستيان وأمنا إمنة بوتاتات يكايدو زنورو مرها قبرتات مستحز زل اوان بزيسانة ملكعو كتا انا قدو يزقبار زل اقولان هايمانتات مالاتي تي كدو سينودوس زوت او اواج كوم دما كم كلل كم منقس تقراي زوت اكافتناي تكال تعن عالم مبقاسي بمقار كم كلل زوت اوان الله كلو تيوم زم اواجات زياتهم كم اينا نريوم تم اواجاتن بارنايت حمامن نمن كل خال تواهيلهم زتنا تصور نجاراتن خميهم تردوهم مزول ريتوك إنه هو لهم ما مريانس الشيء حلاف النت زلوا أكل منجستي كم منجستي بيت كريستيان ما كان بيت كريستيان نزقت أم نجارات بخميك حلف كم زلوا جلس زخنا ممرحن أواجن ممسا زنابر يو بهريا يو زقبة أنا قريب نا منغستي كم منغستي زي حلا زمحه على فو اواج كم زيغاتات
كم هاجر كم هزبي قبلون كهمو ناي منجستي دمسن ناي منجستي حساون بزقبا بتي كافتي فيروس سب رؤسخ كالخلو بزخ المنجدي سب كي خطلون كتقبرون يقبا زبل كم حساب يكهف زدلي بوانا نت لافتي ناي بيتكسيانا قدايك الناس خلنا بيتكسيان حدا ما أخلاوي أمر راح حلوا بيتكسيان حانتيا يعني كم إمنتون ونأمن بأهاتيك بدست بيتكسيان تلاقي لكل جوا إذا هاري التلايلا بحدا أملاخ نأمننا كم إنه لو خلوا بحانتي بيتكسيان نأمن لنا نأمن وناتي حانتي بيتكسيان مات بيتكسيان حانتيا نت حانتي بيتكسيان مرح أكل ماله حالا في النت أمن فساوي يكون أو محبرة يكون أو كله كم بيتكسيان تجرات بزقات أمور الجزية أما راحن أواجهنا هذا اللي بيتكلم زمن رحكة النقد السيميرس تخمسات نايت فيروس ريو نايت المقصفتي نايت زيج جروزي ريو مس إمنتن مس كبسات مس أحفتن مس بيتكلم كأننا نتحيزو زوجو أواجهنا بزوج أواجه سلا زخنا أبت حتى بيتكلم أمانة أي زبل كله زي دمت زي ناي مسمع من فساو قد يتقال لبو مالتي سلازي تو أواجه تأيو نكع مس نايت فيروس بحري ودبت عنها عالم بزهاو ممرحن يا ناي هاجرنا تعنا منستر ناي كللم بخلو بزهاو بناي حكمنا سوميا بزهاو ممرح مسارات تقدايك تقبر كم زلو زقلس اواجي تايسو سو تفاناتيتو كنقصاص كم زلو نابي تكسيانا بزمس اول لقزي ناي حدا عبي سب كلتا سقمي كرحة كم زلوا يبل أب بيتكسيان زقبر من فساو أقل بلوتات ثم قل قلتن تو سمع عين زنبرة نجزيو تسبات إخزابير تقداسين خي وكر ثم زرلي سبات ترح ثم قداسي زقدسو وي مهلية زقامو وسنات سبات ترح هاليم تسبات إخزابير سبات سلوز خونة مسجانا سلوز خونة إخزابير وين بقول منك نحرت كهبنا سلال خيل تو أقل قلت نسو خقارس أي قبون يخدر لهم على تي جن نتعلنا جودة إب زي خونة أنك إب زي خونة من جدي خد كم زر له لبل أغمي تقول لهم على تي قال أت زي قبورة بيتك يعني زي قبورة نجارات بوسنن أتقاقم كل نجار كاب نككي ناس أز خونو من جدتات حال يوم خادو خمس زر لهم كلهم من فساوي أقل قلتات سبكات زي بحال زماري سب سبات تقال بيت كثيان درجة القبور نجارات كلهم التي تجر سكاب زحلف تطويلهم علىو سبلات كالت كالت من فساق وجهات القبور نجارات كلهم زيهم تطويلهم علىو تلاقي بيت كثيان سبك أتخلو نسهنا فيروس ياو بمن خاص للمحالف كار حرب وتابع بحرب وتابع زين كسر أسود الجزء ناي إيد نسهنا ناي ماسك كل نجار أما الأك خايف كم زلوا زي تم حلالي فلوا معاتي. مستي بمارس إتوالهم كذا أتو حنت نجرك تسلمه. أوه. كحرك مكسلينا. كم مارس متك أتو إتوالهم مستوصل نجرات اللو كفتم مسجلة تخينهم. بتسلم دو. سلام تان الله وتلام أجابات. إيد نيد بمشوات بالكاز جلسي وعي منكوب نو منكوب ملك بالكاز جلسي وعي جس من جس بمسعام بالكاز جلسي نجرات نيرو. زيوم ننويح جزي سجاتات نوينا مسنحيهم. نگر گن حزی بتی نای ممارت ایتوال مزوسر گن کم اید منسا نای وعلو به بهاری مفنتات و مزح وصل زخانه آبزد لک انت کامل زگ باز اگه تاتون عمل اختلیمو اشی اول موسا یا اندام تی اید بید میچه بات تی ممکن من خخ زولو بگذی خیری لب ایتیپ علاوه گر نست آهاتون بر کم حزب کم بهلی اید بید میچه بات نای نبر بهلی زبال أمناتي بالليل مهنا. هذا جزء توي. بهذا جزء مسائي. بغيزي خير جزء مسائي بر. أفقد أرنك أنت خير كا. عندنا هذا الليل ده عند حاضركم زفل. ناي بمن سائي. زي كابي يتوسيد تلنا كابي تكستيان. تأمه بيناتكم زفل. بأمها سلام تاجون بس الكا. ده عند حاضركم ده عند وعلكم الكا. ناي سجد سجدة النولو. ما نو ناي أكرت سجدة النولو. لسبب. زق الكاسلام مبار مبار تي أكل منه خا بزح نبار ناتنا أيوه نقول نجار يكون كم كمتات زرو درو تأتاتي ناتنا جيرنا يلنا حماقي ما لثي هون يا كمتات زي فت زي فت هذا إيه مبار ما أتي تأكل
ኮይኑ ግን በቲ ዝነበረ ገዳማትና አብያተ ክርስቲያናትና ቶም ነባራት ወለድና ልጥቀሙሉ ዝነበረ ሰላምታ ከዝውነ ቤተ ክርስቲያንና ለምሳሌ መስቀል ኣብ ሕማማት ግዜ መስቀል ኣይንሳለም እዩ መስቀል ሓይልና ፅንዕና ቤዛና እዩ ናይ ድሕነትና ምልክት እዩ ኮይኑ ግን ጎይታ ምእንቲ ለኣና ዝሓመመሉ መከራ ዝተቐበለሉ ስለ ዝኾነ ኩሉ ነገር ኣብቲ ናይ ጌታ መስቀል ኣብቲ ናይቱ መከራ ክንሓስብ ኣለና እቶም ኖርማል ፅቡቃት ንብሎም ነገራት ካልእ ግዜ ገርና ሕዚ ግን ናይ ክርስቶስ መከራ ንዝክረሉ ሰሙን እዩ ኢልና ኩሉ መንፈሳዊ ፀጋታትን ኣገልግሎታትን ብናይ ጌታ መከራ ንዝክረሉ ኩነታት ኣሎ ኣብ ሰሙን ሕማማት ቅዱስ ሲኖዶስ ልክዕ ከምኣ ገይርና ክንሕልፎ ኣለና እታ ሕማማት ናይ ጌታ መከራ ንዝክረላ እያ ዝህዝ ዘሎ ኩነታት ድማ እቲ ክቡር ዝኾነ ወዲ ሰብ ናይ እግዚኣብሄር ክብሪ ወራሳይ ዝኾነ ናይ እግዚኣብሄር ምሳሌ ዝኾነ ከም ሰብ ኣብ ሓደጋ ዝኣተወሉ ኣብ ሕቶ ዝኣተወሉ ኩነታት ስለ ዘሎ ኣብዚ ግዜ እዚ ብደስታን ብምትሕቋፍን ንገብሮ ሰላምታ ዘይኮነስ በቃ ተራሓቕና ተኣምሁ በበይናት ክሙ ብማዕዶ ሰላምታ ደኒና ንሰላም ክንበሃል ክንክእል ኣለና ዝብል መልእኽቲ ዝሓዘ ከም ዘሎ ቅዱስ ሲኖዶስ እዩ ወሲዱ ቐሚጥዎ ዘሎ ማለት እዩ ግርም ኣብተን ውሳነታት ናይ ቅዱስ ሲኖዶስ እዚኣተን ካብ ኮና ኣብ ተግባሩ ተገባብርኡ እንታይ እዩ ዝመስል ዝብል ድማ ክንሪኦ ክንፍትሾ ማለት እዩ ዘይርዘይሩ ዝውሰን ዘሎ ንክትግበር እዩ እንድሕረ ዘይተተግቢሩ ካብ ታሪክ ንምሃሮ ነገር ኣሎ ማለት እዩ ኣብ ታሪክ ከምቲ ዓንቱ ክትገልፅዎ ዝፅናዕኹም እንታይ ተባሂሉ መልእኽቲ ይሓልፍ ነይሩ ኣብ ተጋብራ ፀገም ክህልዎ ከሎ ብኸመይ መቕዘፍቲ ይግለፅ ነይሩ ትገልፅዎ ዝነበርኩም እዩ ሕዚ ቅዱስ ሲኖዶስ ውሳነታት ኣሕሊፉ ኣሎ ኣብ ተጋብራ ዝርእዩ ነገራት ግን ምስቲ ውሳነ ንክድሕነና ዝኽእል ውሳነ ዝኸድድ እዮም እቶም ዝሸራርፉ ዘለዉ ነገራት ክታይ እዮም መበገሲ እዮም እንታይ እዩ ኣብ ዝብል ክነውጉዕ ኣሎ ክእረሙ ዝግብኦም እውን ናልዕልና ማለት እዩ እሺ ቅዱስ ሲኖዶስ እዋኑ ዝሓለወ ህዝቢ ከድሕን ዝኽእል ካብዚ ሕዚ ተፈጢሩ ዘሎ ለበዳ ኮሮና ቫይረስ ህዝብና ካብዚ ንከምልጥ ወቕቱ ሓልዩ ውሳነ ይሕሊፉ እዩ ግቡእ እውን ተዋፅኡ ክብል ይኽእል እዩ ኣብዝ ሓለፉ ዓመታት እውን ንሃገር ዝጎድእ ነገር ክፍጠር ከሎ ኣብ ምውጋዝን ኣብ ምኩናንን መግለፅታት ኣብ ምሃብ ፅቡቓት ስራሕቲ ክስርሑ ከለዉ እውን ብኡ ልክዕ ምስጋናን ኣድናቆትን ኣብ ምሃብ ቅዱስ ሲኖዶስ ግቡእ እናተዋፀአ መፅ እዩ ኣብዛ ሰዓት እዚኣ እውን ቀዲሙ ኩነታቱ ምስ ተረድአ ቲለበዳ ሕማም እውን ዘለዎ ፍጥነት እውን ምስ ተገንዘበ ብኡ ልክዕ እውን ብብዙሕ መንገዱ ዝተዓጠቐ ሃገራት እውን ክዋረዳ ወይ ዜጋታተን ንሞት ክቃልዕ ምስ ረኣየ ናይ ህዝቢ ኩነታት ቅድምያ ስለ ዝወሃብ ናይ ህዝቢ ድሕንነት ቅድምያ ክወሃብ ስለ ዝግብኦ ቅዱስ ሲኖዶስ ውሳኔ ወሲኑ መግለፂ ብቅዱስ ፓትርያርክ ብናይ ቅዱስ ሲኖዶስ ዋና ፀሓፊ ብናይ ጠቅላይ ቤተ ክህነት ዋና ስራሕ መካየዲ ብሚድያ ብግልፂ ንዓለም ኣዋጅ ኣውጆም እዩ ማለት እዩ እዚ ምስ መማረፂኡ ነቲ ሃይማኖትን ብምንም ዕቀኒ ክነክእ ብዘይክእል መንገዲ እምነት ብዘየጉድል መንገዲ ሃይማኖት ብዘይሽርሽር መንገዲ ሲኖዶስ ኣዋጅ ኣውጁ እዩ እዚ ዝተኣወጀ ኣዋጅ ኣብ ምፍፃም ብፅቡቕ ዝፍፅማ ኣለዋ ክነኣዳ ዝግብአን ኣብያተ ክርስቲያናት ክነኣዱ ዝግብኦም ናይ ቤተ ክርስቲያን ኣመራርሓ ኣካላት ኣለው መርእታት ስንገብረሎም ክሰፍሑ እውን ስለ ዘለዎ እዎ እዚኦም እቶም ናይ ሃይማኖት ኣቦታት ከዚ መዋቅር ኣሎ ንድ ብዓብዪ ቅዱስ ሲኖዶስ ኣሎ ትሕቲ ቅዱስ ሲኖዶስ ቅዱስ ፓትርያርክ ኣለው ድሕሪ ቅዱስ ፓትርያርክ ቋሚ ሲኖዶስ ኣሎ ናይ ቋሚ ሲኖዶስ ቤት ፅሕፈት ኣሎ ናይ ጠቅላይ ቤተ ክህነት ቢሮ ኣሎ ኣህጉረ ስብከታት ኣለዋ ወይ ዞናት እንብለን ወረዳታት ኣለዋ ድሕሪ ከዓ ኣጥቢያታት ኣለዋ እቶም ፅቡቓት ካብ ሲኖዶስ ተቐቢሎም ቶም ኣቦታት እውን ነቲ ዞኖም ነቲ ዝመርሕዎ ህዝቢ ብሚድያ ይኹን ብመድረኽ እታ ናይ ሲኖዶስ ኣዋጅ ክትፍፀም ብዘይ ምንም ስግኣት መልእኽቲ ዘመሓላለፉ ዘለዉ ኣቦታት ኣለዉ እዚኦም እንቱም ክነኣዱ ዝግብኦም ተፈናተት ተኮይና ተፈናተት እያ ኣይትነኻኽኡ ሰላምታ ይትጨባበጡ ኣይትሰዓዕሙ እዚኣስ መምርሒ እያ እዚኣ ዝሕልፉ ኣቦታትን ዝተተግበረለን ቦታታት እውን ኣለዋ ብፅቡቕ ንዕዘበን ዘለና ማለት እዩ ብኣንፃሩ ድማ
نت آواج شلل بمان عیت تأکون داده بحالس وسیق خام اکام ون ریل لنا آخر وقت کوت سریزیم جوای کوت سریزیم قعدتات کوت سریزمیم تم من فسوا جلگلوتات تم ز جلگلو اکلات راح بقصر وسنات یوم نصم نصم قصر حقتم بز حلی من قد آباآون افتاوش بیت کریسیانون دخونه آباآون مرد زمست اصل تحلیون تفناتی تو حد میترن لعلیون ترح حيق وكف قبل آفو بماسك الثان إذا ما مرحور يريد الله أبزي زي ما تكبر عني نهات هي الرأي له إذا أم حدقة تاتيو نتهز بس نموت مفراد مالتي بسرون سي كم آماناي آنس كم ولك آمان هون تقوينا نا إتيب أرتدوكس دو هذا بيت كريستيان تقتالون سلزقون خسي الدسينو دا الزوز أم مرحوكو أواج تزاز سرعات حقي دنبئي نصو زي مخبار كما أبال مختالون وين يبع لي علامة لن خلق مالتي تزي خوين قل أبو تاتي تايو للوي لخادم مز نعاون ختقبر قد يتالن ما مرت خوينون إزي زين فلفل كيبلت مدرخات سمعت زخون اللو أقات أمتاتو نعزب لنا نايبي تكريسيان مدرخات سي نزع مدرخات خوينو سوي لسب سمعتوز قل سؤال لكيكونس سرعات زلو أستمرو أبوتات نايت عنا ناي WHO مجلسي نايتيبيا ناي عنا منشتر مجلسي ناي كللات مجلسي بحافشة سمويات عنا زهو وزلو ممرحن أواجن تقبرو إلو ملو منقست زوز أزل أواج هسوس أواج تقبرو إلو ملو مالتي إزي عزي متقبر تقومويا ناي تقومويا انبي بما لا يكون انكو زي متكبار كو تقاومو ابزنا من غستو صيا زلا اواج تزي تكبيرنا تادينا نخون حق زفرس زلو اكلات نا بيديوم زوسر زلو تايديوم زغبر زلو نري يلنا اب بيت كريستيان ديام بزبلص حق خنا خبري زغبانا ني نا بيت كريستيان تختلت امنتي نتي زوص اواج اهن يلان ادميصنا انديام تا اواج نس اودا مرت كتن بزلو كالس ابز خس ساعات نص خنا غيرس يلنا أبب جزاك أخوين خاص سؤالات قبر تخكلي سؤالات نقول معات مقرر رسالة زخنة أيكون عند خمسة عينة خبير حدا جانا علم مسيوس أب خالق جزيون سؤالات خن قبر من فساو قدي تصل زلنا سرحنا ونصل زخنة أبب زلنا يا أخوين أنا أب نحن خن بكي ندا تجب شع خزي استأخ خوا أبي تكرسينا تمرئ لنا زيهم نايت حق مفرستيهم سينودسون أبي أعتزي تكبر زلايلو نايم كتتان بتوصي وزلا جبر حيلة خزوصي الله قبل عليك شاعت حتى مالك عندي ما وزعت وانت صبغي نتي أكابي مكتل خوين السرحس هذا نايت خبابي بعلم ويات عنا إلى يوصين زلا إذا تاي مالتي ساينس عندي حد حرق زي فيروسي خمي سراج أو خمي بزاح خمي لكم خمي إن أنا كلا خلو تاي نكبر زبلس نايت عنا بعلم وياون تنتناي لي بعبيو بعبي أمانتي. سلذي سمون أكل نايتي نبي تكريسيان جبر حيل خوينم كسرحو كدس هنا دس وسينا الله. سلذي أفس أطماع زلوا كفتات بصور خزون أنا خصم رول زدلي إذا سي سأرى حزب مخان بيت كريسيان ونكو حزب تحلي أقتلي هلون حزب يقدم أنا هون أمانة خوين نايت الكسر أكسر عند خوينس كلك خلل لني بهوت كنا برك خلل لني أنت زي خوينو بناء حدث سنفنا بنا حدث الشلل تنينتكو ناي بزحات سبات هيوتي تقفين كورونا خازي اتانتنا غزانا سي حمشت بر زلوا غزاس نتن اربعه تعصينات حنت بر كفته تغديفنايا ليبا نزا غزا اتيو نبرت كموساد زخلخله نغير يله مغنات حنت بر غديفنا لو لنا مالتي كورونا فيروس مالك غزا خاص بمل ايتام عصاي مالتي منم كفته زي مقداف ابيات كريستيانات كلن اموتن تفناتي تنزلوا اتن مجلجل تنطرحنا ابيات كريستيانات الايخن قال اسب ابغزو ابغزو خوين كصلي ابغزو خوين فطرو فطاري كلمن زغبرا زلباسي امنت زغدلا مخان اندي ويس امنتن بزبلص زتنكرا امنتن زغلصاي حز جلجليس ابذا خص ساعات مسيحس صنع امانه يكبهال نزا غزا اتول تبهال لا منجدس نو نو يكونن اغزير يفلطنا بيت كريستيان دان اغزير دا يفلط كو ايو خذلينا اغزير يفلط مخان خذلينا حنمات
እግዚአብሔር ዘምጾ እግዚአብሔር ይዘጥፎ አይምሮ ኩልና የምህረና ኩሎ ንቅዱሳት ሐዋርያት ቆ አብ ሐደ ከተማ ፈተናክ በዝሐኩም ተሎ መከራክ በዝሐኩም ተለሲ ናፍት ኻሊ ናፍት ሰላማው ዝኾነ ቦታ ናው እኹዱ ህደሙ ዝወለምኩ ጎይታና መድሐኒትና ኢየሱስ ክርስቶስ እዩ። ስለዚ እቲ ክንገብሮ ዝግበአና ነገር እንዳገበርና ምእማን ምፅላይ ንእግዚአብሔር ምምላኽ ዝጎድለና ነገር የለን። ሃይማኖትና ሙሉእ እዩ። ገሊኡ በረከት እግዚአብሔር ኮ ብርሕቐት ብቐረባ ኣይኮነን ዝግለጽ ኣብዚኣ ኮይነስ እግዚአብሔር ይባርክካ ንሕና ኮ ቦታትና ስልክ እኳ ድውሎ ኣቢልናሲ ኣብ ርሑቕ ቦታ ዘለዎ ቦታትና ኮ ኣቦይ ብራኮኹም ይሕደረኒ ይባርኩኒ ኮ ኢና ንብል ኣብ ዘለና እየ ኮይንና ማለት እዩ። ዋላ ኣሜሪካ ይሃለት ዋላ ኣውሮፓ ይሃለ ኣብዚኣ ኮይነ ዝወደ እግዚኣብሔር ይባርክካ እግዚኣብሔር ገጹ የብርሃልካ እዚ እምነት ኮ እዩ ተዓብዪ ሰላምታ ገሊኡ ብምጭብባጥ ይመስሎ ብስሩ እውን ኮ ንሕና ናይ መንፈስ ሓድነት ኮ እዩ። ቅዱስ ጳውሎስ ኮ ከምህርቶ ዋላ ብኣካል ተተፈላለና ሲ ብመንፈስ ሓደ ኢና ትኸዝድለስ ብመንፈስ ሓደ ምዃን እምበር ኢድ ስለ ዝተጨባበጥና ሓደ ኮይና ኣለና ንግዜኡ ለዛም ሓፀር ኮያ እዚኣ ንሓፀር እዋን ኮያ ክትረአያ ማለት እዩ ታ ኩነታት እና ቀሊል ፈተና እዩ ከዚ ክንገብሮ ዝግበአና ሸክሚ ኢና ተዋሂብና ዘሎ ክንዋፅኦ ዝግበአና እዩ። ሰላመይ ትበሃሉ ፅሬትኩም ሓልዩ ኣብ ካልእ ቦታ ዝነበርኩም ኣካላት ተመርመሩ ካብ ክትነካክኡ ሰላምታኹም ብርሑቕ ይኹን እዚኣ ኮያ ቅድስቲ ኮይልዋ በቃ ቅዱስ መፅ እዚኣ ኮይ ቅድስቲ እያ ብኣምሃ ቅድስቲ እዛ ሰላምታ ጥዕና ሃበለ ኢልካ ጎንቦስ ኢልካ ንሰብ ክብሪ መሃብሲ ቅድስቲ እያ በዕላ እዚኣ የግዲ ሰላም ኢልካ ዝገለገሊኡ እኮ እዚ ናይ ምክያፍ ዓይነት ምጭብባጥ ድምፂ ምስማዕ እተዘይኮይኑስ እታ ሰላምታስ በፂሓ ኣላ ጥዕና ሃበለይ ዳሕና ደው ኢልካ ዝሓወይ ተይለካስ እግዚኣብሔር ይመስገን ሰላም እየ ተይልካኒ እታ ሰላምታ የብፅሐ ኣለኹ እታ ሰላምታ ከዓ በፂሓትኒ ኣላ። ስለዚ በዚ መንገዲ እዚ ምትግባር የድሊ ኣብዚኣ ዕሽሽ ምባል ምቕላድ ኣይተድሊ እዩ። ስሩ ንስሓ ቦታት ናይ ቤተ ክርስትያን መምሓደርቲ ኣካላት ኣባጥቢኦም ኣብ ፀሎት ኣብ መሕፀብ ፀሎት ዘሎ ጉዳይ እውን ናይ ህዝቢ ምትእኽኻብ ዋላ ንምህልላይ ኢልካ ንፀሎት ኢለን ዝተኣኻኸባ ኖታት እውን ኣለዋ ንሰን እውን ፈንተት ኢለን ተራሒቀን ክፅልያ ይግባእ እምበር እንዳተሓቃቆፋ እንዳተሰዓዕማ እንዳተነኻኸኣ ተኮይኑ እዚ ኮሮና ቫይረስ ከይኣተወ ናብ ዓዲ ከይኣተወ ከዚ መዓንጣና ሸጥ ኣቢልና በታት ትወሃብ ዘላ መንግስቲ ዘውርዳ ዘሎ ይኹን ናይ ሃይማኖት መርሕቲ ዝህዋ ዘሎ መምርሕቲ ኹን ኣኽቢርና ተዘይተኸላኺልና እንድሕር ኣትያሲ ንሕዞ ንጭብጦ ዶክሊ ኣነስ እግዚኣብሔር እዮምፀ እዮ እምበር ብናትና ዓቕሚ ብኢትዮጵያውያን ድኻታት ዶይኮናን ብውሱን ኢኮኖሚ ንመሓደር ዶይኮናን ካብ ኢድና ኣፍ ንነብር ዶይኮናን እንድሕር ምክልኻል ኮይኑማ ተንዝ ዓበያ ዓድታት ኮ ንሪኤና ኣለና ንኣሜሪካ ኮየን ዓበይቲ ዓድታት ንኩሉ ዝምፅኡታ ንጣልያን ንስፔይን ኮየን ዓበይቲ ዓድታት ዜጋታተን ዝቐብሮም ስኢኖም ዘለዉ ማለት እዩ። ስለዚ ንሕና እውን ዕሽሽ ክንብሎ ይግባአና ኩላትና እታ መምርሒት ቅዱስ ሲኖዶስ ዘወረዳ መምርሒት ሲ ክሻዕቲ ውልቀ ኣማኒ ክትትግበር ኣለዎ ንሶም ኮኦም ቤተክርስትያን ስርዓት ኮሶም እዮም ዘውፅኡ ናይ ቤተክርስትያን ላዕለዋይ ኣካል ኮዩ ቅዱስ ሲኖዶስ ብስሩ እውን ስለ ሃይማኖት ቅድሚኦም ክንሕለቕ ክግቡእ ድዩ ቅድመ ቦታትናስ ኣነ እየ ዝብልፅ ልዕሊ ቅዱሳት መፅሕፍቲ ሲ ኣይ ናተይ ኣነ እየ በቃ ከምኡ ክበሃል ይኽእልን እዚ ስንፍና እዩ። እግዚኣብሔር ድሞ ሰነፍ ሰብ ኣይፈቱን ክንዲ ንሰነፍ ኣብ ቅዱስ መፅሓፍ ደጋጊሙ ዝወቀሶ ኣካል የለን እቲ ዝሰርሕ እቲ ዝንቀሳቀስ እቲ ዝሓስብ ዝመራመር እዩ እግዚኣብሔር ዘድንቕ። ስለዚ በዚ መልክዕ ዝተንኸይድ ክንከላኸሎ ንኽእል ኢና ምስ መድሃን ያለ ምስ ኣምላኽ ኢለ ይሓስብ ኣነለይ መጋቢ ብርሃነት ተስፋ ያድራ ሕዚ እንደገና ናብ መምህር ዮሃንስ ገብረሂወት ክመፅእ እቶም ቅድም ኢሎም ብቅዱስ ሲኖዶስ ዝወረዱ ውሳነታት ክተግበረ ተባሂሎም ብኸመይ ኢና ክነተግብሮም ዝግበአና ዝብሉ መፍትሕታት እውን ተቐሚጡሎም እዩ። ኣብ ኣተገባብራ ግን ምሽራፋት ኣሎ ንዕዝቦ ነገራት ኣሎ ማለት እዩ። ሕዚ እቶም ዝረአዩ ዘሎ ምሽራፋት ብመንፅርቲ እምነት ክረአ ከሎ ብመንፅርቲ እንድሕር ዘይተተግቢሩ ክበፅሕና ዝኽእል ሓደጋ ብኣገቦ ተረዲእካ ምኻድ ይኸየድለ ድዩ ኣብ ዝብል ናይ ባዕሉ መፅናዕቲ ከድልዮ ይኽእል እዩ። ነገር ግን እቶም ዝረአዩ ዘለዉ ግድፈታት ትርጉሞም ትርጉም ናይቲ ግድፈት ሚዛን ናይቲ ግድፈት ብመንፅርቲ ናይ ቅዱስ ሲኖዶስ ውሳነ ክረአ ከሎ እንታይ እዩ ዝጎድል ዘሎ ሓንቲ ስሕተት እንታይ ዓይነት ዋጋ እያ ትኸፍል ዝብል መርእታት እናገበርና ክንቅፅለሉ ስለ ዘለለኸ እዮ እሞ ተወሳኺ መብሪ
تقدسيه بس كجلس أتلو خم خي خم حال فخله ما مجراوند مسرته مسحف تقدسيه تيك عليك زيابي هري لنا توصلوا كم حساب كم سلف زلخو هذا نايبيه تفسير على وين مرحي كدم مس كم زلوا بجلسي أم مسحف تقميته داننا أبيرون قريز بحال سبات نيروم قبل علم موسى عمس عميسة موسى يخت مرحنا يتخيلن نسخاب لنا قوي تحت كون يتخيلن سدزي كم خا كم أرون مع عربي ثم قرص أتينا خن عت إننا خن جل جينا ليفل بعمس بيتك زابير رافز دفرول الجيزة أتوم زابير نموسى تايلو أتوم زعمس زرلو مستخالي إنس هزبي فليمن فليو أتوم هزبي قبل علم زم سبعة يوم زيها هي سلست قطعة نفسهم كاب زم سبعة يوم ترحقوا تفلين وهم كأو مريت هاي لو حيت أتومي كل تم إيتن حمسان زا أخذ سبعة ننتهش ده زجور يوم زم سبعة يوم قبل علتي وانا نايت هاي مات مراحي بتيك زيها هي زشون مسلت أنزا هوا مسارات سلالي تقبلوا تما ساعات تما صفت نسوقات إيمان تحريو ستر راح يكونن وزم سبات يوم ناتنا يوم نيرم زولو تيفوزو لاف كباب بزحت سبات بصبحتو دقيما من العلم سي بعمز تلعيلهم حسات ربع تشحش وعتم يتز اخر سبات دمو دقيما بمقصف تسوع لكم تاتها سلازي هزبا كريستيان لب خبل يزلو بيتا كريستيان ناي مسار ناي مفتاح سلطان زلو هاريو سلطان استقبلو بوتات كاب قدس باتيارك جميرو طلالا كم سنيرس ورد توارد زول حلافنت إذا بيت كريستيان كمرح أبز مرحل الجزيرة ما مهبر كهانات يكونوا مهبر دياقونات مهبر ممنان بعدك على حزب كريستيان كدامس أم كسمعهم كم زلوا زير ما يا إنه أم نسمع بيت كريستيان نسمع لنا مالتيو إذا بيت كريستيان تمرحنا الماء بمنفسهون بمدراو هيوتنا دحنات نركب إذا ما بتات ويكدوسين رس دوسان زي كوسن تلو أب هاي ما نتو رديت سلا زي بقول له يكون هذا أب كم جهزي حد سبات تماس أدقتي هاي ما نتني هات مسألتي نهز من أبزي يكون من جدي بستفعل لي من جد زمر حزلو نتينا يبيتك سيان ناي من جس أواجن عين تكبر النوالو نتي مقصفتي كجاد بزخل من جد زخر زلو سبات كم أمز مسألة بتاريك قلت هاي يسكت سب زنورو الجزء نزح حمام ونستجعرو سنوات يفوز نيرو قلتها كأوس خا مني خا بسنة معلتي كم زجر كا فوز تجبر كم يسر ليفل تقاوم العلم وأنتم عايشيلو سنة تقوم أنت سبات يا تفت إلى أمبر سم أنت سنة أي تفت أرتين أي تفت أرامين كدوس مسحف كم زمرنا كل هاي ما نتاو سرعات من أنت دحين تدك سبات تسرع نتي سرعاتن كأننا أقدمنا سب نتفق له مهنات مخنتات يلن على هاي مهنات أستمر. سلزم وبتات زي أمون أتي بحرة تسبسي بكامس اللاي. تقول تقل الله سبحانه تجزاه بهير تمس جانا تقول الجبر زنبرة فايدو طعمو سلزم يتردو ما يكون. أتزق بز زنبرة كل اللي سب طعم السبرة بحال سب دحنات منفسه المدراون دحنات سلزم خونا أزيجن بزي نزفون هذا الجزء أبا أسفت بشتى هذا الجزء لازم قانا لجزء يسنح لازم أبقى جزء هم كونكم تسألي إخزابير ملوك بكل هاي أو كل خوين يسمى إخزابير كن نكوا أبيتك يعني نكوا لزلنا نسبة سوى لزلنا حابيرنا ناي حابر سألت ناي محبر سألت نمسح حمبر ناوي إخزابير سألت نمسح ناوي إخزابير قال نمسح يجد يا حارب وتخن إكب قدنا يكون سبي يوحد بتازو سنبر إخزابير أو كل ملوئي قدم مجاوي برهان أصدق أمة وحدا كهان كبار اختار له بما عدو تباريخوس تسلت أنا كنت يبس حيزول كما تحفق بس أنت أردن زين ريو حدا جيزة قويتاب زمهرو لجيزة حدا ناي مئتي حلقة مئتي قوالو حميماتهم إنا ناي قويتا خبرن ناي قويتا سلت أنا كلو ناقر ترد أسف نيرو أمانا نيرو قويتا يلوه أنا أول قال مسحامد أنا نعاخة أبتحتي أرى أبتحتي جزاي أبتحتي ناتي وجوخ أتيكا
بقوع يكون راح تا سلطان سلازلك بس سلطانك قالك قالك محرة بلنيلو كاو قويتا يسلمو بتعمي تدنيو خمزي عانة بإسرائيل خمزي عانة إمنة أي رأخون سلازي قالك تمحيرا أيها اليوم آمينو خير تعياس أني حتى دحر كندي ساعات تعيا حشوة أبدول اللي جزيه ساعات شو عادت إني روز حشاي لهم ساعات نسو قويتا استناقروا له كم زخونا أرقاك يسوي هذي كم جزوفات سبات محذرة وخمتات نتمكرون استفالة للوغوت سلازر لينا أيو نحبر زلنا نبر تمنفسه وبركة سلطان اللو أو كل خوين خلال صحيح خير سلازي كونها تسكاوز فتر بطوي أبوتات تقمت هو بتمس أحف كبسوه نزوله مسارات كدم مسون كسمعون كخلال دوام أزي تزي تسميعو انتهي تشكر يا مس نزبر بقال بمجمرة زي مئزاز نوسو عامت سلازو خونا ياو حتياتو يكمن فساوي خونتات كم مدرا خونتات قن اتين ريو زلنا اتين سمعو زلنا أول عينا خفصم مفكاد متحبار معاتو أبيت كريستيانا عرس قتلت مفصم حتياتو نوسو عرس قتلت مفصم سب ديان بناي كدم توفيت أبي أسأل بيت كريستيانا وسأل أبر وعيه بمحنا قتز موت معاتو مخالي سب مقتال قن غريف كرايم تناي متشرشا ناي ودي سب هنس أجزاء هي الزفرس عبي حتيات سلازي الزخ ما تاتزي بعلى خاون لا موت متاي مخال اتسواتو نموت مخنيات مخوان بكل نجار تقبل الناس زي ولو عبد علي هزبن هاجر انطفات مواج انطفات متحبار معناتي سلازي زي خاون اي كبوان زي نزي نخن الكلاخل اغزابير تمهرتي وهاوم تمرته لالا يفرهو سلازي انا تمرتي هو نال اب تاريخ انتاي بال غويتا كفرنا هم تبهال كتما خمزو هذي حد حد سلطنات كتما تات هاجرات حف حف زبل عوز خرع قلا قبل عند خالق تزبن هاجر تخرع نيرامو كفرنا هم الوان أفسدهمون أو جمران زبات حا أباخ استوى هذا تمرت الملكة نسدهمون نجمران تزوجها نيروسي نسها أتين مدحنا نيران زوال الدخول تاتل فلذي كاو كنا تات تماهرنا جزء بيت كريستيان ملو بملو أجر جوت عز يلا كمان أرثوذكس بيت كريستيان يعني إنه بيت كريستيان كنا لزمان أصلا حتى بيت كريستيان خالد أبيات كريستيان عطون كومو عز يملو بزحات ديك أنا أبسط كوي متدلو يعني كهاناتي متدلو يعني سلذي إذا خلوا زي نعب علم زمان أما أسفتي منات كنفرح يا بلنا كنرعد يا بلنا كن أمن لنا أب منات كوي ناقن تفترة وزخونة فرحن تفترة وزخونة من كل خالد كنجبر زي لما بقدس بيت كريستيان نت مرحنا كن كرو خمس جب أنا إيه توانا أنا زي زي متكبر ناقن على علينا على عليه زبنا تفقات ويا لما سأجم مفتار يزخون زبل حساب يزدان يعني لا صغوركم تهاتلتي دم سينا أبو مكتات تركو بزعبة فيروس كورونا بعلم لخز اللو وصعبينات نرنا زنحنا بمنصر قدس ينودس أوجو أواج أبايتان تأيو زرة زلو تنكارتات كفتتات بخميكا كفتح خيل أبزلنا نواجع زلنا حزينا بمتقللينا هنكيل كم متقلل خنقور النخل كاين قبر أبزولي نتنخف مسي قن الظاهر كملافة قداسي كاين قبر حزي أبوتات نزح الفوز زلو أواجات ممرحتات كمون من قست زوز أم زلو هسوس أواجات نزيهم الشيل خان متقبر حمام ناب عدنا نخيئاتو عبينا نكلا خل من قدر قبؤنا نواز قلنا مال أرجع عشيش مال قن موت مفراد مالتي فتسي ماونا يتقمن حزس سلنا حادث امنة انكاري دخمات يكون هزبنا بعلنا كابزي موت زي كميلنا نملت نخئل يا تاو تاو قلف قدام مالتي تقول في خزي سلطة أكيبنا بحوار مملخ زي مملخ يكونا نسوخ نوصحينا اكزابير طرح بز حزن خود سلنا خيادو نزح حمام تأفيوس تمليسنا نافت نور نافت زي لمدنا ايو نافت زي عبنا لو نخن مس حزم تنكا قيدو سلزي كابل لعليك شاق تحتي مدوم ماس يدو
أمونغو نزع أواجه كل لازم المحبرة سبب دعرها ليو كونه يلون دافلت أتوقعينو شعر مجاون موسى بيتك سانو كو إرمجا توسيري ناك دوسينا دوسو ساني زي متقباركو إرمجا يوسيري ببدو رجو قال قال يوس نزع هاي مانتنا قد آت الكبس احتلو خوزن لغو قد آي زبل الله كلن ينت عطيين كل تسوم النبي تكريسان سلا زي خدناس هاي مانتنا قمناس مالتا يكون سلازي أفت مرجع كن بس حكن خلال لنا اتي زي فلت بيوهن عند حقوينه ممهاري خزو ببزل لنا يخوينه بميديا ممهاري حزين خنا مهرين اكبن خمهار استعكبن أبغز أسرينا يوينه أبغز أخوين خاتم مهار أبغز أخوين خانا ميديا تمرت سمع تباهي لسلازل له خنا مركاي لنا أوجنا أكوسة بيلا زيون خفلت إقباء مالت أبغز أخوين قلن نسألي نعم لخنا نبكي ننبع زم عاد زكا قرلنا ننبع صباح ونكو حزب فقادي تهم زقال قولي يخدو وسن ساوي اتو ترع حقوص ريتهم حلو من بحط عنا بيرون من قستن هاي مانوتن اخبرو يا زلا عند حرقة في اكو كاب قزا خم خيتو سخن بالي شعبي تبسان انا غير دينا شعسي بسباق نتصوع دينا شعسي منفسا وقعد اخنا كايد دينا أين قورون مال شعدي تاكس خن سافر دينا وي كوفي هاوس كيف كنبل دينا دا جوس افتن استخل خلابوتا تنركب دينا خول اهب قزانا اينا قزانا اينا خن عاتسو مالاتي خم تقال مسعاف قزاكم عاتيكم عصو ناو قدم المسح حقن سفحت عدلات الجابر يبلنا بسوم عدلات زي امهم تقوم لنا يقب مسحلوت خن تقوم لنا يقب املحنا الجابر ونزن سمع زلنا خبيد تلبا دايز قنا كورونا فيروس خطف النوم خزون صولتنا اي ما يزوتر صولتنا اي خوننا بزبيلنا انا خن كلا خول نقل افتم كل خل نسمر انا زي اخو قال كبر اغزابير كن زشاغرنا منم زطراطرن نغير يولن واهلف كن مايكل اسات وما يتباهل تزميرو لو تغليصو اغزابير مفتح له كن تزي سمعنا كن نارنا بعنا زي كون نغير نات نخل ابز غزي زي الحد حد سبات زغبر شللتنت ابعلومن اب هاجرن فلاي كم هاجر كم إثيوبيا قدست هاجر بزح من تاويس راحتي تاريخ زلوا هاجريا وانا نتكن كم حزب تجري كل نجار تفتينو بكل نجار سعيرو تأنكي الزواج الحزبي بناتنا بيتكستيان شللت النت مخنيات انكفات كي جتمو كل سب كونشيس لقين قينو تتأويلو كحسب كخير الله تأيز جبر الله أنا أس بتخكر إن هيمانة هوا قدادية بعقد ده سخوينه زي حلف كوين اللي يزخرز اللخص ويس نايو علي سرح السرح اللخيلو أستوعلو يمانة أجامري يتخون زلوا بيتكسان تلو زلان منكس تلو زلان سمعوا كتكبر كخيل علو زي ما ياو نبي إكزابير إسحاق سأل متوعي هم زي عينة مأسفتي معات أبزلوا لجزي جزا خاءته مع سخاء عسى إتان زمسأت معات كسكاب تحلف حبي اخا احلف ازي منك نغيرنا دينا اغزابير بنبي يغيرو نغيرنا ازي نايت ملختنا وانا هاي لقال معصو قال تغيرو كوسدي زغبونا كندما مسكن كيللنا زبل حساب يزلنا قال لله ظهركم تخطاتلتنا مس فيروس كورونا تاسيرو زلو ني علم لها كونتات كفت باري تبغيسنا كف تاريخ تنا نمار مصحف قدوس بخميو غليصو حزلنا نخونا تاتخا خمينا نردو كنغوروز قبا مكلا خالي ميلاتات مستي قدو سيندوس زوصو وسانا سعيو كما يتقبر اللو أب تقبرا كرمز قبوا نقر خطايو مفتح خطاي قبر أبزولينا خنوق صانيحنا نعقايشنا بتعامينا نمسقن كاب منفساو كوليج قدوس فريميناتوس أبن سلام باك ساتي بران زموطو عقايشنا يمكلت يوم مقابي برهانات تسفاي حدرا دين كوليج قدوس فريميناتوس أبن سلام باك ساتي بران يوم بتماسالي ممر يوهانس غبرهيوت دما اب منفس افتي منفسا كلج نسو ممر خوينوم بتوسخ دما ابو منبر محبر مروان نغر ملكوت تغرايوم حزبي كفلتوز غبا ممنان كفلتوز غبا سوا فطور كفلتوز غبا تمو سنتات كمي كتغور لووم كمي تغيرنا اينا خندحن ازبل مبغسي بمغبار غبو خوم سلا زبركتكم بتعمينا نمسكن يغنيلنا سمعتنا تخاتلتنا ببزلخم مخينكم تكتاتلو زلخم ببخبابينا زلو بخمينا نكلخل زلنا تاي ترفنا تاي نوسخ بزبل دما لبناكم كنغرفو
فيروس كورونا حبيرنا نكلخل كابزي قتال حمام من نوصا كله مسحاله في دما دقيمنا خنتحوا فينا كبرت حبلنا